مان مايا وسنداني اڄ توهان کي ٻيا به ڪجهه پهاڪا ٻڌائي رهي آهيان ته هڪڙو پهاڪو آهي اڏيندي ڏينهن لڳن ڊاهيندي ويرم نه لڳي ويرم جو مطلب آهي دير اڏيندي ڏينهن لڳن مطلب ڪنهن شيء کي ٺاهڻ ۾ جوڙڻ ۾ پاڻ کي وقت لڳي ويندو آهي پر ڊاهڻ ۾ ڪائي دير ڪانه لڳندي آهي جيئن مثال طور پاڻ کي مڪان جو ئي ڏسو، گهر پاڻ جيڏي مهل جوڙيون ٿا ته هڪ سر جي مٿان سر رکي ڪري ٿا جوڙيون ته ان ۾ ڪيڏو وقت لڳي ويندو آهي پر جي اهو ئي مڪان ڊاهڻو پئي ته ان کي ڪا دير لڳندي آهي ڇا؟ نه ته چوندا آهن اڏيندي ڏينهن لڳن، ڊاهيندي ويرم نه لڳي. هڪڙو ٻيو پهاڪو آهي، اهو وڻ ئي ناهي جنهن کي واء نه لوڏيو هجي. معنيٰ ڪي اهو دنيا ۾ ڪو به اهڙو شخص ناهي جنهن کي جنهن جي مٿان مصيبت نه آئي هجي، جنهن دک، ڪشٽ، لاها چاڙها نه ڏٺا هجن. ته اهو وڻ ئي ناهي جنهن کي واء نه لوڏيو هجي. واء يعني هوا کي چئبو آهي. ته سنسار ۾ ڪو اهڙو وڻ ٿي ٿو سگهي ڇا ڪي جنهن کي هوا هلايو ئي نه هجي تيئن ئي سنسار ۾ ڪو به اهڙو ماڻهو ڪانهي جنهن دک تڪليفون سک دک يا سک ڏک يا لاها چاڙها نه ڏٺا هجن سنسار ۾ ماڻهو پيدا ٿئي ٿو ته ڪڏهن خوشي ڪڏهن غم لڳو ئي پيو آهي ۽ ان کان پوء هڪڙو ٻيو پهاڪو آهي ته. اچي نچڻ ڪونه، چئي اڱڻ ٽيڙو. ان کي اهو هنديء ۾ به پهاڪو آهي ان جو ڪي ناچ نه جاني آنگن ٽيڙا ته اهو سنڌيء ۾ به ڪتب ايندو آهي. گهڻئي پهاڪا گهڻن ئي ڀاشائن ۾ ملندا آهن ته اهو پنهنجي سنڌيء ۾ به هڪڙو پهاڪو آهي اچي نچڻ ڪونه، چئي اڱڻ ٽيڏو. مطلب ڪي ڪم ڪري ڪري ڪير ڄاڻي ڪانه ته ڏوهه مڙئي ڪنهن تي به لڳائڻ ته جيئن ان ۾ جيئن لفظ اچن ئي ٿا اچي نچڻ ڪونه چي اڱڻ ٽيڙو ته ان ۾ ڇوڪري آهي ان ۾ اها ڊانس ٿي ڪري نچي ٿي ته ان کي سٺي طرح ڊانس نٿي ڪري سگهي ته ان کي چونس ٿا تون ڊانس اڄ سٺي طرح ڇو نٿي وٺي پئي ڪري سگهين ته چئي ٿي اڱڻ ٽيڙو آ نه ان جي ڪري مان ڊانس نٿي پئي ڪري سگهان ته اهو ڇا ڪارڻ ٿي ٿو سگهي ڇا ڪي ڀئي هوء ڊانس نٿي ڪري سگهي ڇو ته اڱڻ ٽيڙو آهي نه ته ائين ئي ڪڏهن ڪڏهن گهر گرهستيء ۾ چاهي ٻاهر به پاڻ ٻڌندا آهيون ڪو اهڙو ريزن ٻڌائيندا آهن جيڪو اهو مناسب ريزن هوندو ئي ڪانهي ته ان پرسٿتيء ۾ ان سچوئيشن ۾ هي پهاڪو ڪتب آڻبو آهي. جيئن هاڻي مثال طور گهر گرهستيء ۾ پاڻ ڏٺو ئي هوندوسين ڪي ڀئي مايون آهن ڪڏهن ڪڏهن ڀاڄي انهن کان ڪا سٺي نٿي ٺهي ته پوء چونديون آهن تنهنجي ڪٽ ڪٽ ۾ ڀاڄي خراب ٿي وئي تنهنجي ڪٽ ڪٽ ۾ منهنجي شيء ڪري پئي ته ان جي ڪري اهو پهاڪو تنهن سچوئيشن ۾ ڪم ۾ آڻبو آهي. مان سمجهان ٿي توهان کي اهي پهاڪا پسند ايندا. جئي جهوليلال.